أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآله الطاهرين. السلام عليكم ورحمة الله وبركاته. খুব হাসি ঝামিয়ে সুমা দোস্তানো আজিজান মতাম শবে হামি সুমা দোস্তান বি খৈর بالاخره بعد از یک ماه ما دوباره بله شب شما بخیر میگیم بله دوستان بله عید همه شما دوستان مبارک بله این پنج شش روز بله چون در ماه مبارک رمضان ما کلاس های ما درس بعد از ظهر بودن ساعت دو و نیم دوباره همون وقت اصلی ساعت هشت و نیم شب ما الان هستیم دوستان این پنج شش روزی که به مناسبت عید سعید فطر تعطیل بود بعد از این تعطیلات ما دوباره حاضر هستیم در خدمت شما امیدوار هستم دوستان عید خوبی و ماه مبارک خوبی دار بود خوشت سر گذاشتی دوستان خوب عید همه شما دوستان مبارک انشاءالله خدا انشاءالله به شما عیدی بده ایچی عیدی بده عیدی ظهور حضرت حجت انشاءالله و همه مسلمان ها پیروز و کامران بشن انشاءالله خوب دوستان مهوی شایده سلام شما خوب هستی وعلیکم السلام آقا من خوبم شما خوبی خوبم خانواده شما چه خبر؟ خانواده من خوب هستن خانواده شما چه خبر آنا خوبن خوش میگذرد خیلی آقا زندگی خیلی خوش میگذرد خب شما دارم کار میکردیم من داشتم استراحت میکردم استراحت میکردم خب حفیظه سلام شما خوب هستی سلام آقا بله من خوبم شما خوبی خوبم مشکرم خانواده شما چه خبر آنا خوبن خانواده شما چه خبر؟ آنا خوبن خوش می گذرد؟ بله آقا زندگی خوش می گذرد انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید ما هم همچنین آقا خوب شما داری چه کار می کنی؟ من دارم آقا سر کلاس هستم دارم درس می خانم بله آقا خیلی خوب این چه فعلیه؟ بله روش ساختن چه فعلی است این روش چه فعلیه روش بله بله ماضی به اضافه ه به اضافه ام ای اس میشه گذشته دوستان نقلی یعنی ماضی قریب جسے کہتے ہیں بلے گزشتہ نقلی نگاہ کنی دوستان بلے نگاہ کنی از مصدر خوردن بنے ماضی چی میشے خورد بے اضافے یہ فرمائی ہے بے اضافه مثلا نگاه کنید خورده است یا خورده ام بله خورده است دوستم امروز بستنی خورده است من امروز بگید شربت خورده ام من امروز شربت خورده ام متوجه هستی؟ هم یاد شما دوستان قبل از این تعطیلات عید سعید فطر ما گذشته نقلی یعنی ماضی قریب خواندیم کب استعمال کرتے ہیں ماضی نقلی میں سہر سلام شما خوب هستی سلام آقا من خوبم شما خوبی خوب ما شکرم شما داشتی چه کار میکردی من داشتم چای درست میکردم آقا خوب شما بفرمایید این گذشته نقلی بچے فعلی میگویان بچے فعلی میگویان کس فعل کو کہتے ہیں کہ گزرے ہوئے زمانے میں کام شروع ہوا ہو اور ابھی تمام نہ ہوا ہو اثر یا تو تمام نہ ہوا ہو یا ابھی اثر باقی ہو متوجہ بھلے آگا تا
करीब के गुजरे हुए जमाने में काम का करना या होना ऐसे भी बोलते हैं। बोले मन इमरूज बस्तानी खुर्दे आम, यानी मैंने आज बस्तानी आइसक्रीम खाई है। भले भले आगा, लेकिन गुजरे हुए में ही रहता है ये। भले मन इमरूज सुबह नमाज दीर खान दे आम, मन इमरूज सुबह नमाज दीर खान दे आम, यानी आज सुबह मैंने नमाज देर से पढ़ी है। तो आपको ना सब ये मत सोचना कि देर में पढ़ी है, ये जुमला है ये, वरना तो जमात से पढ़ानी पड़ती है, लोग टाइम का आगे रहते हैं, टाइम पे पढ़ी थी, पढ़ाई थी। नकली मुतवज्जे शुदी मुबारक खैर दुनिया व आखिरत हो बेगीरी इंशाल्लाह। शुमा भी फरमाए दो पहले इन छे फैलिए रविश साख्ता ने छे फैलिए बुने माजी बेजा पे है बेजा पे आम की आस इन छे फैलिए जिंदगी खुश में गुजरत मन दाश्तम बाशुमा सोबत में दाश्त दोबारे तो लिखेगी दाश्त सोबत में को नाम इन मुदारिस बारी है दाश्त कब छे पे लिए दाश्त दाश्त की शिकार में करती क्या कर रही थी दाश्तम इस्तिराहत में कर दम दाश्तम नमाज में खानदम शुमा फरामोश कर दी जहरा खेली जूत फरामोश कर दी गुजश्ते इस्तेमर मुस्तमीर दाश्तम बेजाबे ये गुजश्ते इस्तेमरारी और आप मुदारिस बारी के साथ दाश्तम मिला रही है मुजारे बारी का दारम दारी मिलाएंगे तो मुजारे मुस्तमिर बनेगा मुतवज्जे शुदी भले आवे इंशाल्लाह। खूब इन छे पहले शायद हवा का शबाद या इन मुजारे इंतजामी शायद बेशबद खूब शुमा तब्दील कुनी में गुज़श्त है नकली शायद हवा सर्द शबाद इन तब्दील कुनी दिन फेल लावे गुज़श्त है नकली तब्दील कुनी में फरमाए शायद हवा सर्द शुदन शुद
बेजाफिये है, बेजाफिये मसलन आस्तीन, हवा सर्द शुद्ध आस, हवा दोस्तार सर्द शुद्ध आस, हवा ठंडी हो गई है, खूब सौसन जहरा सलाम शुमाखुब आस्तीन, सलाम आगा मन सलाम खूब आम उत्सुक करम खान वादे शुमा चे खबर आना खूब बंद खान वादे शुमा चे खबर आना खूब बंद खुश भी गुजरा بله خوش میگذرد شما بفرمایید من خوبم متشکرم شما داشتی چه کار میکردی؟ من داشتم در درس خواندن خواهرم را کمک کردم بله در درس خواندم به خواهرم کمک میکردم خوب این بفهمید ما زبان فارسی را می آموزیم ما زبان فارسی را می آموزیم این چه فعلیه می آموزیم؟ ما زبان فارسی را می آموزیم هم زبان فارسی سیکھ می آموزیم ترجمه سے پر پہچانیے ویسے می آموزیم بلے مضارع باری کیونکہ یہ بھی گرا کے نون بڑھا کے مصدر تو بنے گا نہیں اس کا مطلب یہ بولے مضارع می آموزیم بلے ما زبان فارسی را می شما تبدیل کنید بے گزشتہ نقلی ما زبان فارسی را ما زبان فارسی را آموزیم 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 آموختیم آموختیم از مصدر آموختنه این از مصدر آموختن است آموختن نون گرایی کیا بچا آموخت آموخت به اضافه یه به اضافه یه ایم ما زبان فارسی را آموختیم ما دوستان زبان فارسی را آموختیم ہم نے زبان فارسی سیکھی ہے متوجہ ہستی دوستان ہمیں چرا حرف نہیں زنی شازی ہے بچے ہیں حدیث ہے صدای شمانے بھی رسے کردار خواتی بے کی ساتھ بلے ما زبان فارسی را آموختیم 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 خوب بلے آغی فان حیدار سلام شما خوب هستی بلے آقای عرفان حیدر صدای شما نمیرسه بله صحبت های او خب قصه شما بفرمایید صحبت های او زیاد طول خب بخوانید صحبت های او زیاد طول نمیکشد قصه صدای من میرسه بله بله صحبت های او زیاد طول نمی کشد این چه فعلیه نمی کشد ماضی از کجا ماضیه کشیدن نون گرایی کشید کشید کہاں ہے یہاں پہ بولے ماضی کشید مضارع اخباری منفی مضارع اخباری منفی صحبت های او زیاد طول نمی کشد اس کی باتیں زیادہ لمبی نہیں کشتی تبدیل کنید پہ گزشت رہیے نقلی صحبت های او زیاد طول کشیدن نکشیده بیضافیه ہے بیضافیه است نکشیده است صحبت های او تو زیاد طول نکشیده است اس کی باتیں لمبی نہیں ہوئی ہیں دوستان فریضے حفیظے آئیسے سہر روی شہدہ متوجہ شدید روی شہ ساختہ نے گزشتہ نقلی خیلی خوب ہمیں دوستان سہر شمائن اور تبدیل کنید برائی بیرون ربن الکلاس برائی بیرون ربن از کلاس برائی بیرون رفتن از کلاس ملے از معلم از معلم یعنی ٹیچر معلم تان اپنے ٹیچر سے اجازے بے گیری اجازے انچے فیلیے امر مطبط جام امر مطبط جام بلے برائی بیرون رفتن از کلاس سے باہر جانے کے لیے اپنے ٹیچر سے اجازت دیجیے شما تبدیل کیونکہ گزشتہ نقلی برائے بیرون رفتن از کلاس برائے بیرون رفتن از کلاس ہم معلم تان از معلم تان اجازے گرفتگی
متوجه شدید همه شما دوستان؟ بله اجازه گرفته اید این گذشته نقلی گذشته یه نقلی همه دوستان متوجه شدید یا نه؟ بله آقا امیدوار هستم که همه شما دوستان خیرخان دورانی رئیس دوباره این فعلدار فعل چه سه فعل خواندیم مندرین ما سه فعل گذشته مستمر گذشته مضارع مستمر مرور کردیم مضارع مستمر دارم می خورم گذشته مستمر داشتم می خوردم یک ماضی نقلی خورده ام اینا را تکرار کنید امتحان هم که دوستان نزدیک ہے انشاءاللہ همه شما مشتاق فرادیبا خانم سلام شما خوب هستی فرادیبا زهرا خان دورانی و ایشان در آفتر کنونه هستی شازیه شاین فاطمه سهر صدای من میره سی رئیسه سید اللہ خان خانم سوسن زهرا کسا زهرا کردار فاطمه آقای عرفان مهوی شهدر حفیظ خانوم و فریز خانوم فردی بخانو عائشه صدای من به همه شما دوستان میره سی سر ساعت هشت و نیم قبل ساعت هشت و نیم اینجا باشید و هر روز بیایید که سود تمام کنیم این کتاب را خب ما تا اینجا خواندیم دوستان نه متن خواندیم و مخالف تا مخالف خوانده بودیم متوجه هستید یا نه لطفا عایشه بخوانید عایشه بله آقا آنها دو بار به کشور لبنان رفته اند وہ لوگ دو بار لبنان کنٹری گئے ہیں خوب سہر شما بھی فرمائی دو حدود دہ سال اس کی ہم کلاسی ہم کلاسی امرہ لسیدیام حدود دہ سال اب کے تقریبا دس سال ہوئے کہ میں نے اپنے کلاس میٹ کو نہیں دیکھا ہے بله آقا بله خب شما بفرمایید مهم شهدار شماره سه زود زود بخانید بله آقا شما در آموزش زمان فارسی به شما بله شما شما در آموزش زمان فارسی پیش رفت کرده اید آپ نے آموزش فارسی میں ترقی کی ہے توجہ شدید یا نا شما بفرمائیں رئیسے شماری چہار دوستان از دوستان از تیروز کم مریض جو دیا میری بہن تین دن پہلے سے بیمار ہو گئی ہے خیلی خوب خوب شما بھی فرمائیں کردار فاطمہ شماری پانچ کردار فاطمہ خوب سوسن زہرا شما بھی فرمائیں شماری پانچ زود بخانی دوستان کے تمام کنیم بلے آگا بلے فرمائیں شماری پانچ ماں ہم نے نوجوانی کے زمانے میں قرآن سیکھا ہے خوب شاہین فاطمہ شمارے شیش زور پہ خانی ہنوز کتاب سلم سے گمرہ تمام نہ کر دیں ہنوز یعنی ابھی تیسری بک ہم نے تمام نہیں کی ہے خوب دوستان توجہ کنید بے پہل ہائی کے در جملے ہائی بالا خاندی وہ فعل جو اوپر کے جملوں میں آپ نے پڑھے گزشتہ نقلی میگویان گزشتہ نقلی کہتے ہیں نقلی یعنی ابھی تک نقل ہو رہا ہے وہ کام منتقل ہو رہا ہے ایک طرح سے گزرے ہوئے زمانے میں کام شروع ہوا ہو ابھی کنٹینیو ہو رہا ہو وہ کام کے جو گزرے ہوئے زمانے میں انجام ہوا اس کا اثر یا نتیجہ باقی ہو ابھی تک تین کاموں میں یوز ہوتا ہے ایک تو گزرے ہوئے زمانے میں شروع ہوا اور اب بھی چل رہا ہو کام بھلے گزرے ہوئے زمانے میں کام انجام پایا ہو لیکن اس کا اثر یا نتیجہ باقی ہو کاری کے درحال انجام نہ شدے وہ کام جو ابھی انجام نہیں ہوئے نیگیٹیو ہے ولی اس کے انجام ہونے کا امید ہے مان تاہالا مثلا مثال مثلا سوریے نہ رفتے ہم ابھی تک میں سوریہ نہیں گیا ہوں تو یعنی امید ہے کہ جاؤں مثلا متوجہ شدید یا نا بلے گنے مارے پہلے گزشتے نقلی نہ چھے گنے میں سازیم
فعل گزشتہ نقلی کو کس طرح بناتے ہیں؟ بنے ماضی بے اضافہ یہ ہے، بنے ماضی بھلے بے اضافہ یہ ہے، بے اضافہ یہ ام ای آج ایم اید آن میشے گزشتہ نقلی. خوردن بنے ماضی چھے میشے خورد، خورد ام فرمائیں، خورد ام برگشتان از مصدر برگشتان بفرمائید، برگشتان بل برگشتان سهر دوباره بسو کنید، شما خیلی مشکل انترنتی داری، خیلی خوب، برگشتان برگشتی برگشت است، برگشت ایم، برگشت اید، برگشت اند. خوب، گزشتہ نقلی مصدر ہے زیر را بگوئی دو سر کنید، نیچے کے مصدر کا گزشتہ نقلی کر کے گردان، از مصدر گرفتان عائشہ بفرمائید، گزشتہ نقلی گرفت ام. خوب، ازمان فرادی با حفیظے از اندیشی گردان آپ کر لینا، اندیشی دن، اندیشی دے آم، اندیشی دے آم. خوب، فریضے شما بے فرمائے جو پہی بور دے آم، پہی بور دے آم، پہی بور دے ہے، میں بھی شایدار استفادے کر دے آم، پوری گردان آپ کر لینا، استفادے کر دے آم، استفادے کر دے ای، استفادے کر دے آس. خوب، شما بے فرمائے جو آگئی ارفان حیدار، حض مزدر برداشتان، برداشتے آم، خوب، کردار فاطمے گفتے آم، خوب، شما بے فرمائے کسا، حض مزدر دیدان، دیدے آم، میں نے دیکھا ہے. خوب، شما بے فرمائی سوسن زہرہ انجام، انجام دادے آم، انجام دادے ای، انجام دادے آست. سید اللہ خانی خانوں مرتب کردان، مرتب کردے آم، میں نے سیٹ کیا ہے. رئیس حاضر شدان، حاضر شدے آم، حاضر شدے ای، حاضر شدے آست، حاضر شدے ایم، حاضر شدے اید، حاضر شدے آم. لطفا توجہ کنید دوستان، فعل گزشتہ نقلی منفی رچے بونے میں سادیم، بلے گزشتہ منفی یہ ہے، گزشتہ یہ منفی، کیسے نون بڑھائے گا گزشتہ نقلی، نا عویدہ پہ گزشتہ نقلی، میشے گزشتہ نقلی منفی، گزشتہ نقلی منفی، نہ خوردے ہم، نہ خوردے ہی، نہ خوردے ہم، نہ رفتے ہم، نہ رفتے ہی، نہ اللہ، ہاں دیکھیں، نہ اندافتے میں علی کو یا سے بدل دیتے ہیں، یاد ہے نا جب نون لگتا ہے تو نئے اندافتے ہم، نئے اندافتے ہی، استادن نہ یفتادے ہم، نہ یفتادے ہی، یاد ہے نا ہاں جاتا ہے یا سے بدل جاتا ہے جب نون لگاتے ہیں، جب نیا مفتے ہم، نیا مفتے ہیم، خبر نہ دادے ہم، خبر نہ دادے ہی، بر نہ داشتے ہم، بر نہ داشتے ہی. متوجہ شدید دوستان، وہی دیکھیں آر او اور ای جو ہے وہ یا میں بدل جاتے ہیں، خیلی خوب. جملہ ہے زیرہ میں گزشتے ہیں نقلی تبدیل کو نہیں، ہم نے تبدیل کر لیا، ہوا سرد شدے آست، ابھی بورڈ پہ کیا تھا، سارا سار شدے آس. خیلی خوب، شما میں فرمائی شاہین فاتح میں سہر، سہر ماں زبان فارسی را می آموزیم، ماں زبان فارسی را سہر ماں زبان فارسی را مفتئیم، شاہین فاتح میں صحبت حیز او زیاد طول نکشید آس، نکشید آس، نہ کشیدے آس، صحبت آئیو زیاد طول نہ کشیدے آس. خوب، شما پہ فرمائی شفا برائی بیرون رفتن اس کلاس، حد معلمتان اجازے گرفتے عید، اجازے گرفتے عید. خوب، زہرہ خان درانی امسال کشاورزان، اس سال کسان میوے ہائی متنوع، طرح طرح کے فروٹ و زیادی اور زیادہ اسباغ حائشان اپنے باغوں سے بدست میاوران حاصل کریں گے یا کرتے ہیں، بدست آوردے آند، بدست آوردے آند. خوب، منفی ہے فیل حیثیر ربی، وہی دن کا نگیٹیو کہنا ہے، آئیچے آوردے ہی،
نیاوردی فرادی بخانم پسندیدی بلے فیفت والے میں امسال ٹھیک ہے یا پارسال لگانا ضروری ہے نہیں نہیں امسال کا چل رہا ہے نا سال ابھی ابھی سال چل رہا ہے پورا تھوڑی گزرا ہے خو فرادی بخانم حفیظ بلے پسندیدے آئیم شما بھی فرمائے حفیظ پسندیدے آئیم فریضے پرا گرفتیا پرا نہ گرفتیا خوب مہوی شہدار برگشتے ایم بر نہ گشتے ایم بلے کردار فاتح میں حملے کر دے آن حملے نہ کر دے آن کسا شناختے ہم نہ شناخت بلے من پورا نہ شناختے ہم میں نے اسے بھی نہیں پہچانا ہے بلے خیلی خوب سوسن زہرا احترام گزاشتے آس احترام نہ گزاشتے آس سیدہ لطانی خانوم انجام دادے آم انجام نہ دادے آم نہ دادے آم خیلی خوب رئیسے پخت عید نہ پخت عید نہ پخت عید نہ پخت عید لطفاً تصحیح کنید لطفاً سہر هنوز هوا گرم شده است بفرمایید یا تو کہیں هوا گرم شده است یا هوا گرم نشده است کیونکہ ابھی کی بات چل رہی ہے ابھی تک نہیں ہوا ہے هوا هنوز هوا گرم نشده است هنوز هوا گرم نشده است شاہین فاطمہ منو برادرم فردا به مسافرت رفتے ہیں منو برادرم دیروز به مسافرت رفتے ہیں خوب حسین شازیه کجا رفتی شازیه سلام حسین تعالی به کشورش برمی گردد حسین تعالی به کشورش بر نگشته بر چونکہ هنوز حالا لگوانا تعالی ابھی تک نہیں پلٹا ہے امید ہے کہ پلٹ جائے حسین تعالی به کشورش بر نگشته شفا بطول بفرمائید پیدرم به اداره رفتیا و هنوز برنشتیا و هنوز برنگشتیا بلے پیدرم به اداره رفتیا میرے پاپا آفیس گئے ہیں و هنوز برنگشتیا ابھی تک نہیں پلٹے ہیں خیلی خوب زہرہ خان درانی او دارد لباس عائشہ را پوشیدے است او لباس عائشہ را پوشیدے است متوجہ کو دید ہمیں شما دوستان خوب این درس تمام شد فردا دوستان حتماً کتاب کارو بخانید گزشته نقلی مثبت هم منفی را تکرار کنید و متن گزشت بله فعل های گزشت و فعل های مضارع مستمر و گزشته مستمر هم تکرار کنید و مرور کنید دوستان متوجه هستید من بله تو آپ نے اس کا مطلب اگر دو ڈھائی بجے کلاس نہیں آ سکتی تھی تو اس کا مطلب آپ نے ویڈیو میں نہیں دیکھی اٹھا کے پورے پورے دن میں دو دن میں ایک دن ہوتی تھی آپ دو دن میں ایک دن بھی ویڈیو نہیں دیکھ پائیں تو پھر کیا کیا آپ نے شگفتگی ہے یہ جہان دوستان نگاہ کنید آیا اکنون بے دقت اطراف خود نگاہ کر دے عید کیا ابھی تک آپ نے غور سے اپنے اطراف میں اراؤنڈ میں توجہ کی ہے دیکھا ہے آیا تابحال کیا ابھی تک دوبارے دربارے یہ زیبائی ہا یہ زیبائی ہا و شگفتگی ہا یہ جہان اندیش عید کیا ابھی تک آپ نے دنیا کی تعجب یعنی اس کا تعجبور ہونا اور اس کی خوبصورتی کے بارے میں آپ نے سوچا ہے توجہ کی ہے غور فکر کیا ہے در اطراف ما ہمارے اراؤنڈ موجودات جاندار و بے جان بسیاری وجود دارد ہمارے اطراف میں بہت سے بے جان اور جاندار مخلوقات موجود ہیں با کمی توجہ بے ان مخلوقات پر تھوڑی سی توجہ کے ساتھ بے زیبائی ہے ان عالم اس کائنات کی خوبصورتی کو پہمی بریم ہم سمجھ سکتے ہیں مثلاً پھول کے جو شکل اور سائز کے اعتبار سے اور رنگ کے اعتبار سے اس قدر متنوع طرح طرح کے ہیں اور خوبصورت ہیں
کہ تماشائی آنہا کہ ان کو دیکھنا برائے ہر بینندہی ہر دیکھنے والے کے لیے لذت بخشا انجوائیبل ہے لذت بخش ہے. ہم چنین اسی طریقے سے در طبیعت نیچر میں ہزاران نوع پرندے ہزاروں قسم کے پرندے اڑنے والی چیزیں وحشر کیڑے وجود دارت موجود ہیں. پرندگانی با آواز ہائی زیبا پرندے خوبصورت آوازوں والے پرندے مختلف رنگوں کے پرندے طرح طرح کے سائز کے پرندے اندازے یعنی مقدار سائز کے بیشتر کے بیشتر آنہا تو ان میں سے اکثر از گیاہ تقسیم کنان یعنی گیاہ سے کھانا حاصل کرتے ہیں گھاس پھوس سے کھانا حاصل کرتے ہیں یعنی یعنی کیا بولتے ہیں اس کو نباتی وہ بولتے ہیں بنسپت سے جو ہے وہ کھانا حاصل کرتے ہیں. وہ برقینیز گوشت خاران اور کچھ جانور اور حیوان گوشت خار ہیں گوشت کھاتے ہیں. یہ کی از موجودات بسیار زیبا و دیدنی موجودات میں سے قابل دید دیکھنے قابل اور بہت بہت خوبصورت اور دیکھنے قابل موجود مخلوق پروانے است بٹر فلائی ہے تتلی ہے کہ بیش از صد ہزار نو کے ایک لاکھ قسم سے زیادہ عزیل حشرے اس کیڑے کے ہزاروں قسمیں ایک لاکھ قسم صد ہزار نہیں ایک لاکھ سے زیادہ قسمیں اس کیڑے کی در عالم دنیا میں وجود دارت کائنات میں موجود ہے. پروانے ہا دارائی بال ہائی رنگا رنگ و زیبائی ہستان تتلیاں رنگ برنگے اور خوبصورت پل رکھتی ہیں آنہا در دشت ہا و روئے سب سے ہا وہ میدانوں میں ہریالیوں کے اوپر وہ گلہا پھولوں کے اوپر پرواز بھی کنن اڑتی ہیں وہ مردم استماشائی آنہا لذت بھی برانا اور لوگ ان کو دیکھنے سے انجوائے حاصل کرتے ہیں. انسان نیز یہ کی از موجوداتی است انسان بھی ایک ان مخلوقات میں سے ہے کہ خداوند خلق کر دیا کہ خداوند عالم نے اسے خلق کیا ہے. بدن انسان از آزائی شگف آوری انسان کا بدن تعجب آور پارٹ سے جیسے قلب دل مغز برین پوست اسکن استخوان ہڈی معدے رودے نانی نالی وغیرہ تشکیل شدہ انسان کا بدن تعجب آور پارٹ سے تشکیل پایا ہے یعنی مل کر بنا ہے ان پارٹ سے مل کر بنا ہے. مغز یہ کی از مہم ترین آزائے بدنات برین بدن کے پارٹس میں سے ایک اہم ترین پارٹ ہے کہ داخل جمجمے قرار دارا جو کھوپڑی کے اندر موجود ہے. تمام اعضائے بدن بے دستور مغز کارمی کنان بدن کے تمام پارٹس برین کے حکم سے کام کرتے ہیں. یہ کی دیگر از وضوحائے بسیار مہم و پرکار بدن بدن کے پرکار سب سے زیادہ کام کرنے والے اور بہت اہم پارٹس میں سے ایک دوسرا ایک قلب دل ہے. مہم ترین وظیفہ قلب دل کا اہم ترین ذمہ داری رساندن خون پہ ہمیں یہ قسمت آئی بدن خون کا پہنچانا رساندن خون کا پہنچانا بدن کے تمام پارٹس میں یہ اس کا اہم ترین ذمہ داریوں میں سے. قلب انکار را خون دوسرے پارٹ پہ پہنچاتا ہے جو دل کس کے ذریعے سے قلب انکار را دل اس کام کو اس طریقے رگھا و موئی رگھا انجام دیتا رگوں کے ذریعے سے اور جو باریک باریک رگیں ہوتی ہیں ان کے ذریعے سے انجام دیتا ہے رگوں اور نسوں کے ذریعے سے انجام دیتا ہے. پرکار پرکار یعنی سب سے بزی پر یعنی زیادہ پر کام زیادہ کام والا بہت اہم اور زیادہ کام والا پارٹ دل ہے. ہمیں ان نعمت ہائی کے مبینی یہ تمام نعمتیں جو آپ دیکھ رہے ہیں دیکھتے ہیں از نشان ہے یہ قدرت خداوند بزرگ خدا عظیم کی قدرت کی نشانیوں میں سے ہیں. وظیفہ معینہ ہماری ذمہ داری یہ ہے کہ خدا را خدا کا بخاطر ان نعمت ہا ان نعمتوں کے وجہ سے شکر کنیم اس کا شکریہ کریں و از آنہا اور ان نعمتوں سے بخوبی استفادہ کنیم اچھے سے یوز کریں. ہر شے کے بینا دیدے خدایش آفریدے جو کچھ آنکھیں دیکھتی ہیں خدایش آفریدے خدا نے خلق کیا ہے. خورشید و ماہ تابان سورج اور چمکتا ہوا چاند اور سورج ستارے درخشان چمکتے ہوئے ستارہ درخت و سبزہ و گل پیڑ ہریالی اور پھول سوسن سرو سنبل یہ پیڑوں کے اور پھولوں کے نام ہیں سوسن سرو سنبل جنگل و دشت و دریا جنگل بیابان دریا پرندگان زیبا خوبصورت پرندے ان ہمیں رب قدرت ان سب کو قدرت سے خدا نے مود خلقات خدا نے خلق کیا ہے. متوجہ شدید دوستان
फरदा हतमन, फरदा हतमन किताब सुंबुल भी पेड़ का नाम है। भले सुरू सुंबुल सोसन। خوب دوستان حتماً متن رو بفانید، متن رو بفانید، گذشته نقلی رو مرور کنید و گذشته استمراری. وصلی الله علی محمد و آله الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرج. دوستان ساعت قبل از ساعت 8:30 شب حاضر باشید انشاءالله سر کلاس. خدا نگهدار شما. خدا حافظ.